بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اما بعد، اللهم اغفر لنا ولشيخنا وللسامعين أجمعين۔ فقد قال مصنف رحمه الله ونفعنا بعلومه في الدنيا والآخرة: والرب هو المعبود، والدليل قوله تعالى: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. قال ابن كثير رحمه الله تعالى: الخالق لهذه الأشياء هو المستحق للعبادة، وأنواع العبادة التي أمر الله بها مثل الإسلام والإيمان والإحسان، ومنه الدعاء والخوف والرجاء والتوكل والرغبة والرهبة والخشوع والخشية والإنابة والاستعانة والاستعاذة والاستغاثة والذبح والنذر وغير ذلك من العبادة التي أمر الله بها كلها لله، والدليل قوله تعالى: وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله: والرب هو المعبود، والدليل قوله تعالى. ما پیسرا ونت کہ اللہ جل جلالہ، من ربک، یعنی رب تئی کئے انت، اور اللہ بارہ ما ونت کہ رب کئے انت، اور اے ہوں امام صاحب گوشت کہ ربا ما چطور پجاہ کاریں۔ اولا ہمشی کہ رب ہما انت کہ آ خالق انت، اے درستیں جہان ءِ پیدا کنوک۔ مالک انت، یعنی درستیں جہانانی ہرچی کہ ہا مخلوق ءِ درستانی مالک، واہند و واجہ انت اللہ جل جلالہ۔ اور تمام چیزانی مدبر و تدبیر کنوک انت، یعنی درستیں چیز اللہ ءِ دستا انت، اختیار درستیں مخلوقانی کئی دستا انت؟ اللہ جل جلالہ دستا انت۔ چطور بلوٹی اللہ رب العالمین ہما ڈولا کنت۔ تو اے رب معنی پیسرا ما ونت اور پدا اے چیز ما ونت پیسریں چکرا کہ وتی رب ما چطور پجاہ کاریں، چطور زانیں وتی اللہ رب العالمین چطور زانیں۔ تو ادا مرچی سبق ہمشن کہ والرب هو المعبود۔ تو ادا امام صاحب گوشی کہ رب ہما ہیں ایوکا معبود، یعنی آئی عبادت کنگ۔ ہما کہ رب ہیں، ہما یہ عبادت ایوکا کنگ بیت، معبود ہما ہیں گڑا۔ یعنی آ کہ رب ہیں، معبود گڑا ہما ہیں ظاہر ہے۔ یعنی اے لازمی چیزے، وقتی کہ تو اقرار کنے کہ اے جہان رب اللہ ہیں، یعنی پیدا کنوک، مالک اور ہمیں پیما اختیار درو اللہ دستایاں، اے ترا ایمان وقتی کہ ہستیں اللہ سرا، گڑا ترا اے لازمی کہ تو ہمیں رب گڑا عبادت بکن، ایوکو ہمیں رب عبادت بکن، دگر عبادت مکن۔ پرچی کہ دگر اے درو مخلوق، خالق نہ ہیں، اے دگر درو مربوب ہیں، رب نہ ہیں۔ اور اے دگہ درو، آہانی اختیار اللہ دستا ہیں۔ ہچ کت نہ کناں وت۔ گڑا رب وقتی کہ تو منت، والرب هو المعبود، اللہ وتی رب تو گوشت، گڑا اشی لازمی تقاضا لازم ہمشیں کہ تو آئیے معبود و بندگیا بکن، ایوکا ہمائی عبادتا بکن، رب عبادتا بکن۔ معنی اشی کہ اگاں آ کہ رب نہیں، گڑا آئی عبادت ہم جائز نہیں۔ والدلیل، چہ دلیل چی ہے کہ رب آ معبود ہیں؟ چہ دلیل چی ہے؟ دلیل چی کہ قوله تعالی، دلیل باز ہیں، قرآن پورا ہمیں چیز پر ہیں۔ بلے ادا امام صاحب جستے یک دو دلیل ذکر کا، مثلاً پرچی مختصریں کتابے سمجھانے واسطہ۔ اللہ جل جلالہ فرمائے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یہ سورہ بقرہ آیات ہے۔ یا ایھا الناس، اے مردماں۔ الناس یعنی درست مردماں، ہرچی کہ انسان ہے، درستاں گوشگا اللہ رب العالمین۔ ہرچ قسم مردم، چاہے عرباں یا عجماں، چاہے ہندواں، مسلماناں، کافراں، درستاں گوشاں۔ اللہ رب العالمین فرمائے، اعبدوا ربکم، درست شما انساناں عبادت بکنے، ربکم، شما وتی رب۔ تو رب کجام ہے؟ الذی خلقکم، رب تعریف وت اللہ جل جلالہ شی، ہما کہ شمارا اڈ کتا، پیدا کتا۔ یعنی انسان ہے، انسان آیا چشیں مردمے دنیا توکا ہستیں کہ آ گوشی ما انسان اڈ کتا؟ چشیں کس نیستیں۔ ہچ کس اے دعوی کت نہ کن کہ آئی انسان اڈ کتا، یک انسان۔ تو اے انسان خلق اللہ رب العالمین، اللہ کتا۔ اے کس ءَ قدرت طاقت نیست۔ تو معنی اشیں کہ آ رب ہیں۔ والذین من قبلکم لعلکم تتقون۔ اور ہما کہ چہ شما چہ پیسر بیتگن درست، آ ہوں اللہ پیدا کتا۔ تو ادا اللہ جل جلالہ گوشی کہ اعبدوا، یعنی گڑا عبادت کئیگ بی؟ رب۔ عبادت ہمائی گیں کہ آ شمئے رب ہیں۔ آ کہ رب نہ ہیں، گڑا آئی عبادت ہم نہ ہیں۔ ادا امر ہے، حکم ہے، آ عبادت بکنیں۔ اعبدوا ربکم۔ یہ اولی امر ہے قرآن توکا۔ قرآن مجید اولی امر، اے ترتیب کہ ما گندگاں سورتانی، اولی حکم اللہ ہمشیں کہ ایوکا رب عبادت کنے۔ اور ہمائیں کہ شمارا پیدا کتا، اور چہ شما پیسری پیدا کتا، درست اللہ جوڑ کتگاں، درست انسان درو اللہ جوڑ کتگاں۔ انچو ما شروع کس ءَ طاقت نیست۔ انی دنیا درو ٹیکنالوجی درو کس ہرچی کہ دیما شتا نا، بلے کس ءَ طاقت نہیں کہ آ یک انسان جوڑ بکا، انسان جوڑ بکا۔ مرچاں میں آپ ہور کناں، اشی اڈ کناں تو دگہ شکلے اڈ بی، اچطور بی۔ صرف ہما یکی مشینری اور آ ہم بغیر چہ اے آپ، اے آپ کا جوڑ کت اللہ۔ نو آیا بغیر اے آپ دگہ آپ ہور کن انسان جوڑ کت کن؟ اصل خلقت اللہ ہے۔ تو آ ہم ہم مخصوص اندازے بنت یا نہ بنت، واللہ اعلم۔ بلے اللہ جل جلالہ عظیم مخلوق انسان درستیں چما چہ پیسر تا اولا بے تا آخر اللہ جوڑ کت۔ دیما اللہ جل جلالہ فرمائے، الذی، ایوکا انسان نہ، الذی جعل لکم الارض فراشا، ہما کہ زمین شما واسطہ فرش بنائیتا۔ فرش یعنی ہم مردم چیرا پچ کنتے، نندی وپسی۔ تو اے زمین اللہ انچو کتا، یک قسم فرش، تاکہ ما ادا یعنی ہچ تعب مبیں، دم مبریں، یہ اللہ جوڑ کتا۔ وگرنہ اگا زمین، انی دگہ زمین باز ہیں، یہ کوئی زمین نہیں نا۔ اللہ مخلوق دگہ زمین خلا دگہ باز ہیں، کواکب وغیرہ۔ بلے آہاں مردم نشت نہ کن، آہاں مردم نشت نہ کن۔ آ ڈولا اللہ جوڑ نہ کتگاں آبادی واسطہ، مثلا ہرچی کہ تو ما زانیں، بلے اللہ اے زمین، اے کوکب، اے اللہ جوڑ کتا پہ فرش کتا، یعنی شما واسطہ۔ والسماء بناء، ہمیں پیما آسمان اللہ جوڑ کتا، یک بنائے چھتے، یعنی زمین آئی برز چھت کہ ہستے آسمان اللہ جوڑ کتا۔ وانزل من السماء ماء، اور ہمیں پیما اللہ راہ داتا، وارینتا آسماناں چہ آپ، ہور، ہور ہم اللہ کہ ہستیں کارتے۔ ہور ہم کس آورت نہ کن، ہور ہم کس نہ زانت کہ چی اندازہ رچیت، ای قطرات اور پدا ای توکا فوائد وغیرہ، ادرو اللہ رب العالمین۔ تو اے رب معنی ہمشی۔ ترا ہمیں ڈولا ایمان، یقین، باور کنگ لوٹی۔ پدا اللہ جل جلالہ فرمائے، فاخرج به من الثمرات رزقا لکم، اور اللہ ہمیں آپ آسمانا کہ اللہ گوارینی ہورا، شمئے واسطہ ثمرات در کتا۔ ثمرات یعنی نیبگ، شمئے واسطہ رزق، شمئے واسطہ رزق۔ تو ہمیں پیما اے ثمرات ہم، شانی اڑکنوک اللہ جل جلالہ، شانی اڑکنوک اللہ ہیں۔ مثلاً ما کشت کشار کنے ما نہ ہیں، یہ حقیقت ہے شان اللہ اڑکنگا ہے، ما کم کے محنت ہی کنے، اللہ توفیق ہوں۔ تو مثلاً لیمبو ہیں، ما اے آپ دیں بس، باقی تام ہے اڑکنوک، آئی توکا بنائنوک، ادرو اللہ ہیں۔ ہم بے، مئے آپ ہم یکین ہیں، آپ ہم یکین ما دینے، ہم بے لیمبو ہے، نائے، او ہمیں پہ ما ایدگہ ہرچی فواکہ ہستاں۔ درستا ما یکے آپ دیں، بلے اللہ ہیں ہر یکے تام جدا کن، ہر یکے رنگ جدا ہیں، ہر یکے حجم جدا ہیں۔ لہتے کسان ہیں، لہتے مزن ہیں، لہتے ترپش ہیں، لہتے شیرکن ہیں، لہتے زہر ہیں۔ تو اے مئے دست کارے، کس انسان کارے نہیں۔ پرچی کہ نہیں کہ ما گوشیں ما اے آپ یکے شکر مان کنے شیرکن بی، وادی مان کنے سور بی، نا۔ آپ ہم یکے نے نا۔ بلے اللہ رب العالمین آئی تام بدل کن، آئی رنگا بدل کن، آئی پلاں بدل کن، آئی درچکا بدل کن۔ ادرو اللہ رب العالمین عظیم ہے، خالق مالک۔ تو اے وڑا اللہ رب العالمین عظیم ہے۔ طاقت، قوت، قدرت۔ چمو واسطہ وقتی کہ رب اللہ ہیں، اے درست چیز منت، گڑا آخری اللہ تعالی شی، فلا تجعلوا للہ اندادا۔ گڑا اللہ گوما کس انداد، مٹ درور اللہ جوڑ مکنے گڑا۔ گڑا اللہ ڈولا کس ممنت۔ اللہ گوما کس ہور مکنت گوں۔ یعنی عبادتا۔ وقتی کہ درستیں چیزا شورا ایمان ہیں کہ ادرو اللہ کنگائیں، گڑا ہمیں ڈولا عبادت ہوں ایوکا اللہ ہے۔ پرچی تو وقتی کہ یہ اصل عبادت زانگ بی کہ تر واقعی یہ چیز سرا ایمان ہاترا۔ عبادت یہ علامت زانگ بی چیا چے کہ واقعی ترا اللہ سرا ہما ڈول ایمان ہمے ڈول تو گوشگا ہے زبانا۔ تو شے خالق اللہ ہیں، مالک اللہ ہیں، پروردگار اللہ ہیں، درستیں طاقت اللہ دستا ہیں۔ نو پدا عبادت تو دگری ہے کنے۔ گڑا ایش مانا ایشی کہ یہ تئی گپ دروگاں وسریں تو گوشتگاں، گوشتگاں۔ گڑا بزن تئی دل توکا یہ چیز نیست ہے کہ خالق و مالک پروردگار درستیں اختیار اللہ دستا۔ مانا ایشی کہ تو ہنگا دگری سمجھگا ہے کہ دگری ہوں، دگری ہوں، آئی کاراں کت کنگا ہیں۔ چمس تو آئی عبادت کنے۔ اللہ گوما آئی عبادت نہ، بلکہ عبادت چونکہ تئی ایمان ربوبیت سر پکائیں، ہمے ڈولا عبودیت ہم اللہ واسطہ۔ یعنی ربوبیت تو منت گڑا اے لازمی چیزیں کہ تو عبودیت ہوں اللہ ایوکا بکاں۔ وگرنہ اشکے ربوبیت منگ اے اللہ اے درد نوا۔ تاکہ عبودیت ایوکا اللہ مبی۔ جو مشرکاں ربوبیت منتا، مشرکاں مکہ گا، نبی صلی اللہ علیہ وسلم ان خلاف جہاد کتا، پوری زندگی صحابہ شہید، درستاں ربوبیت منتا۔ درستاں یہ چیز کہ پیسرا ما گوشتاں، اللہ پیدا کتگاں، زمین و آسمان اور اللہ گوارینیت اور ثمرات اللہ درکاں، اے درو مشرکاں منتگاں، مشرکاں منتگاں، بلے ایوکا ایمان اے نہیں۔ ایمان ہمشیں کہ اے چیز ہوں ترا یقین باور کنگی ہیں اور عبادت ہوں ایوکا اللہ کنگی۔ اگر داں وقتی کہ عبادت ایوکا اللہ نہ کنے، اللہ گوما دگرا شریک شردار کنے، گڑا بزاں تو اللہ سرا ایمان نیارگ۔ تو چمو استا گوشتے کہ رب هو المعبود، یعنی رب هو المعبود، اے دلیل ہیں آیت۔ رب بیان کو، پدا اللہ گوشی، لا تجعلوا للہ اندادا، یعنی دیکھ انداد جوڑ مکنے، شرک مکنے اللہ گوما۔ وانتم تعلمون۔ تو اے آیت دلیل ہمیں چیزے کہ امام صاحب گوشت۔ قال ابن كثير رحمه الله، الخالق لهذه الأشياء هو المستحق للعبادة۔ یعنی خالق هذه الأشياء، یعنی اے اشیاء ہرچی کہ ذکر بتاں اے آیت تہا، وقتی کہ درست یعنی خالق، ہما کہ خالق انت، ہما مستحق عبادت۔ دیکھ کس مستحق نہ عبادت۔ وقتی کہ خالق ہیں، اے چیزانی گڑا مستحق عبادت ہوں، ایوکا ہما اللہ رب العالمین ہیں۔ تو اے ضروری ایمان آرگ لوٹی ہمیں ڈولا اور ہمیں ڈولا سمجھگ لوٹیت۔ اور لا الہ الا اللہ معنی ہمشی۔ لا الہ الا اللہ معنی ہمشی کہ ایوکا عبادت اللہ بکن، دیکھ کس عبادت مکن اللہ کو۔ لا الہ الا اللہ معنی ہمشی۔ دیما گوشی، وانواع العبادة التي امر الله بها۔ عبادت نی چیا گوشاں؟ عبادت کہ ما گوشیں کہ عبادت ایوکا اللہ بکنے، عبادت چی؟ ہاں؟ اے عبادت چی؟ زانگ لوٹی۔ اچھی، بعضے مردم اللہ بغیر دگر عبادت کاں اور پدا ہمیں سمجھی کہ ما عبادت نہ کنگا، ایوکا اللہ عبادت کنا۔ اے خلل سبب ہمشیں کہ آ عبادت نظام، عبادت نظام۔ تو عبادت چیا گوشاں؟ عبادت کجا قسم؟ تو اشی انشاءاللہ درستہ تفصیل دیما اے موضوع بیان کا ہر یک جدا جدا، بلے دا مختصراً یک برے بیان کا۔ یک برے مختصراً عبادت شی انواع ہیں، عبادت باز قسم ہیں۔ عبادت باز قسم ہیں۔ تو ما ظاہرا لہتے ما ہمیں چیز سمجھے کہ عبادت مثلاً نماز ہیں، عبادت مثلاً زکوٰۃ ہیں، عبادت حج ہیں، عبادت روچگ ہیں، حج، ہاں، یہ پنچ ارکان ظاہر اسلام ہے، اور عبادت ہمشی بس۔ ما بعضی مسلمان ہمیں چیز گوشیں۔ چمو استا دگہ عبادت ہستے کہ ما نزانیں و ہما اللہ چی ابید اللہ گوما شریک کنے، دگران عبادت کنے۔ اور یہ شرک کے وجہ ہوں غالباً ہمشی جہالت ہے۔ تو گوشی انواع العبادت، انواع عبادت قسم باز آں کہ اللہ ہمارا حکم داتا کہ ما آہاں بکنے اللہ واسطہ۔ وانتو کا الاسلام والایمان والاحسان، اسلام اور ایمان اور احسان۔ ای دین اسلام درجات، سے درجہ۔ اسلام دین ہے کہ اللہ ہمارا حکم داتا کہ ما یہ بزیریں، آئیے ای سے درجہ اور ای حدیث تو کم بیانا اور ای سائیں درجہ انشاءاللہ دیما پدا امام صاحب ہمیں کتاب تہا دیما شا تفصیلی پدا بیان کا۔ اسلام چیا گوشاں، ایمان چیا گوشاں، احسان چیا گوشاں۔ چون واسطہ ادا ضرورت نہیں کہ ما یہ تفصیل ادا بیان بکنے اور شرح دیما کے۔ اچھا، عبادت اقسام انتو کو، ومنه دعا، دعا لوٹگ عبادتی، دعا لوٹگ عبادتی۔ تو یہ نماز عبادتی، روچگ عبادتی، حج عبادتی، زکات۔ بلے دعا لوٹگ عبادتی۔ دعا لوٹگ عبادتے، بلکہ اشی انشاءاللہ تفسیر پدا دلیل کہتے ہیں دیما کہ چطور مزنیں عبادتے۔ تو جٹ و جاہل ہرچی کہ ہستاں اور شرک کنا، مثلاً ہمیں چیز توکا شرک کنا گیشتر۔ ہمے چیز توکا گیشتر شرک کناں۔ تو جست کنے، گوشی ما و نماز اللہ واسطہ کنے۔ ہاں؟ ما نماز اللہ واسطہ کنے، ما اشان واسطہ نماز نہ کنے، اشان سجدہ نہ کنے، اشان رکوع نہ کنے، اشان دیما نیا نماز نہ، نماز اللہ واسطہ کنے، پنچ وقت مسیت رویں ما۔ بلے ما گوشیں دعا کنے، دعا اللہ چہ لوٹا اور دعا غیر اللہ چہ لوٹا۔ تو دعا یک عظیم عبادت، ایوکا اللہ چہ بیت۔ دعا انشاءاللہ دیما تفصیل پدا کہ۔ خوف، یعنی عبادت توکا یکے دعا ہے، دومی یک عبادت خوف ہے، ترس۔ خوف اے کہ اللہ رب العالمین دل توکا خوف ببیت۔ والرجاء، اے ہوں عبادت قسمے، رجاء یعنی امید دارگ۔ اللہ چہ ہر چیز مثلا امید کنگ، کاران شر کنوک اللہ ہیں، اے امید دارگ۔ رحمتاں حاضر کنوک اللہ ہیں، ثواب امید، جنت امید، اے درو اللہ دستان۔ تو اے ہوں عبادت ہے۔ اور شان تفصیل ما چوشا پیسر درو انشاءاللہ، یعنی مختصر صرف نامہ گرگائیں اور پدا دیما ہر یک کے دلیل پدا بیان کا انشاءاللہ۔ پدا دلیل ہر یک کے گا بیان کا، تفصیل پدا ہمائی توکا انشاءاللہ کہتے۔ تو اے صرف اشان نام ذکر کنے، اے درو عبادت، اے درو عبادت۔ رجاء امید، توکل، یعنی دل توکل و اعتماد تئی اللہ سرا بی۔ دل توکل تئی ایوکا اللہ سرا بی۔ اے ہوں عبادت، مزن زنڈے عبادت۔ رغبہ اور رہبہ، اے عبادت رغبہ یعنی اللہ چہ رغبت کنگ، اللہ چہ امید دارگ۔ اے امید ایک قسم ہے۔ والرہبہ ہمیں پیما ترس، خوف قسم رہبہ۔ اے ہوں اللہ رب العالمین خشوع والخشیہ، اے ہوں عبادت۔ اے ہوں عبادت ہیں، درستان انشاءاللہ ہر ایک کی تفصیل پدا کہتے۔ والانابہ، اور ہمیں پیما انابہ گوشاں رجوع کنگ، روگ بطور عبودیت، بطور عبادت، یا اللہ نیمگا، یعنی توبہ و استغفار کنگ، انابہ، توبہ استغفار چہ بعد اللہ نیمگا رجوع، اللہ عبادت کنگ۔ عبادت والاستعانہ، مدد کمک لوٹگ، اے ہوں عبادت۔ استعاذہ گوشاں، یعنی تعوذ، پناہ گرگ، یعنی چیزے تی سرا، چیزے تی آئیگا ہیں تو چہ لوٹے کہ من چیئے چہ ببچاں، مصیبت چہ ببچاں، جنہ چہ ببچاں، سحرہ چہ ببچاں، استعاذہ۔ تو اے استعاذہ عبادت ہے، پناہ گرگ عبادت ہے، اشی کئی واسطہ کنا؟ ایوکو اللہ۔ والاستغاثہ، استغاثہ یعنی مدد لوٹگ، مکروہ تی سرا اتکا، مصیبت تی سرا اتکا، استغاثہ کنگ، ایوکا چہ اللہ استغاثہ بکن بلوٹ۔ ادرو دعائے قسمہ، ادرو دعائے قسمہ۔ والذبح، ذبح کنگ، مثلاً بطور عبادت تو ذبح کنے، وش کنگ واسطہ، ایوکو اللہ، ذبح ایوکو اللہ واسطہ۔ قربانی مثلاً ما کشنے، ایوکو اللہ نام۔ تو اے ذبح اگہ ما غیر اللہ نام کنے، بزاں ما اللہ گوما شرک کنگا۔ والنذر، ہمیں پیما نذر کنگ، قول کنگ، نذر یعنی قول کنگ، تو شے اللہ نا، یا اگہ من چکی بیت، مثلاً منی کار شر بیت، گڑا ما چی پسے کشاں خیرات کناں، ایوکو اللہ نام بیت۔ تو شے پسے کشاں زیارت سرا رواں، تو اے غیر اللہ نام تو کو، اللہ چہ ابید، یا حسین ناما، یا کہ پیران ناما، ولیان ناما، بتان ناما وغیرہ۔ وغیر ذلك من انواع العبادة التي امر الله بها۔ یعنی دگہ ہم عبادت، دگہ بعضی قسم ہستاں کہ اللہ مارا حکم کتا، كلها لله، اے درستیں عبادت ایوکو اللہ واسطہ، ایوکو اللہ۔ اگر اے چیزان توکا تو دگرے اللہ گوما ہور کت شتے، تو بزاں کہ اللہ عبادت نہ کنگائے، شرک کنگائے۔ والدليل قوله تعالى، دلیل عام، دلیل ذکر کتا دا، پدا ہر یک دلیل جدا کاری۔ دلیل چی ہیں؟ اللہ رب العالمین فرمو، ان المساجد لله فلا تدعوا مع الله احدا۔ مسجد للہ، اللہ واسطہ۔ مسجد ایوکا اللہ واسطہ، یعنی ایوکا اللہ عبادت بی، ایوکا اللہ عبادت۔ ایوکا خاص اللہ واسطہ۔ عبادت ایوکا اللہ واسطہ۔ مسجد عبادت جاگہیں اور اودا عبادت ایوکا للہ۔ نوشتی لفلان، للرسول، للہ وللرسول، نہ۔ ہاں؟ للہ وللرسول، نوشتی للصالحین، نوشتی للملائکہ، نوشتی للجن، نوشتی للاصنام۔ نہ، عبادت مساجد للہ، اللہ واسطہ، یعنی اللہ عبادت بی۔ او دیم پدا تاکید، فلا تدعوا مع الله احدا، فلا تدعوا مع الله، اللہ گوما دگہ کسا توار پر مکنت۔ فلا تدعوا مع الله، اللہ گوما، احدا، احدا یعنی احدا ہچ کس۔ نگوشتی فلا تدعوا مع الله الا الرسل، اللہ گوما دگراں توار مجن، بلے رسولاں توار بجن۔ آنی بات الا الصالحین، صالحین۔ بچ بعضی مردم گوشی ما و بتان عبادت نہ کنے، ما رسول گوشگائیں، رسول گوشگائیں، ہاں۔ ما صالحین، نیک صالحین، مارا مشرکان مثال مدی، ما نیک صالحین تو اللہ گوشی فلا تدعوا مع الله احدا، احدا یعنی کس۔ کسا۔ قل هو اللہ احد، یعنی اللہ یکے۔ اگر تو دگری عبادت کو تو نگوشت یکے، گڑا تو دو کتا، اثنین ولا ثلاثہ، انچو کہ عیسائی گوشا۔ فلا تدعوا مع اللہ احدا، ہچ کسا اللہ گوما توار پر مکنت۔ تدعو یعنی توار پر مکنت و عبادت مکنت۔ اکتفی بهذا القدر، والله اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔